کرنائے شعر۔ واناں دم بہ دم تحیاتا، واناں دم بہ دم تحیاتا، تعریف پر ہدائے ذاتا، گڈ عاجزی پریاتا، پردوتیں دلئے جذباتا، ہور گوں بش بش و ہیہاتا، درشان کناں حالاتا، یا رب دیر بکن بلیاتا، توبہ ہست تئی شہماتا۔ رب تو بندہ ات شر داتگ، گنج و نیامت ات بکشاتگ، وشیں سرزمین گوں آپان، بست و باگچہیں کوہلاپان، مسک و میزریں میتاپان، شہد و شکریں شہداپان، گنجیں نیبگان گوں مچان، شند و شمسر و آبریچان۔ برزیں تلسر و وشگواتان، بنگ و بینگ و سوگاتان، برزیں گواتگران شاہینان، کلی کرگزان ماہینان، نیلبوئیں زر و بوجیگان، لانچ و مرکب و ماہیگان، مال و منوران شاگینان، زید و کہچران تاگینان، کمب و کوردپان ہارینان، پوش و گندلان شارینان، سبزیں کوہسران جوانینان، کوہی مادنان کانینان۔ سیل من کیلگان نکشینان، گوردشتان مراد بکشینان، میری ملگان براہینان، حیسی چوٹوان دراہینان، مسک و چندن و وشبوان، جاشکی مہلب و سربوان، بوپ و کمبلان نرمینان، وشیں وردنان گرمینان، شیر و شکلان شہدینان، سید و ساہگ و سجیگان، کوش و روحہ و کانیگان۔ یہ درست ہالک ءِ نیامات انت، زند ءِ دلجمیں سوگات انت۔ شرتر چہ تمامان دراہی، جسم ءِ صحت و بیناہی، عقل و زانگ و ساناہی، ہور و ہمکش و ہمراہی، مہر و دوستی و دوزواہی، جان دراہی تمامان براہی۔ شکر کہ سہرک ءِ دور گوستگ، لوگ سوچیں وبا ہم رپتگ، جانگر و کٹنگر پروشتگ، سیل و سیاہ تپیں گوازینتگ، گرمپک منظرا ایر کپتگ۔ بیا کہ سنہتی نوک آتکگ، ڈیہہ ءِ دہ سریاں در کپتگ، درستانی سری گوازینتگ۔ درستانی سری گوازینتگ، دنیای تمام شالوپتگ، کرونا وائرسش نام اشتگ، چینی چرتگ و در کپتگ، ایرانی پتاری داتگ، گنجیں یورپا مان کپتگ، رومی آسیابی درشتگ، جنگی عالمی مان بستگ۔ ہر جا مان کپی سر پیش انت، زہری چو بلاہ نیش انت، گونڈیں دیر چہ میت اندیش انت، چم گند نبی سرپوش انت، سک ہیرتیں تہا پالوش انت، قہر و کستیا بے روش انت، بیمی چہ بلاہاں گیش انت۔ تیگے گویننی گمراہا، حکم از ہالک ءِ درگاہا، نشتگ ملک میت ءِ جاہا، پنچ پنچ کشیت یک راہا، کشیت بندہانی ساہا، نیستی پہ کسا پرواہا۔ جزمان یہ دعایے آتکگ، جزمان یہ دعایے آتکگ، بے دیناں دلے بورینتگ، شومیں ظالماں شورینتگ، آہ آسمانا رپتگ، دنیای تماما سوتکگ۔ کرنا یکبرا چست بیتگ، ہمچو جمبرا ابرستگ، ہمچو جمبرا بند وارتگ، کلیں کشورانی ایر نشتگ، درستی دمبگاں مان داشتگ، شاہانی پدا کنزینتگ، ترامپی آسرا لرزینتگ۔ ہر کس من دلا بہمنتگ، ویروس ہدائی آتکگ، کہ ٹال جہانا کپتگ، درستی سرجمیگا زرتگ، ترسی من جہانا اشتگ، مہلوکی گساں واپینتگ، لوگانی تہی ٹپینتگ، آروس سنٹکانی منتگ، نوروز بہار گیمرتگ، دیوار شادہانی پروشتگ، دیوار شادہانی پروشتگ، چشانی پدا گوازینتگ، حج و کعبہی بند کرتگ۔ آ دہر کہ ابو جہل بیتگ، آ دہر کہ ابو جہل بیتگ، حضرت مکہ ءَ پاد آتکگ، دینی پہ مدینہ برتگ، اسلام ءِ کشاری کشتگ، راجدپتر گوزانا آتکگ، 14 کرن حسابا گوستگ، سالاں 41 ہور بیتگ، محرم مکہ ءَ کئے دیتگ، زیارت ہالک ءِ دربارا، مہر پہ سید الابرارا، سبزیں گنبد ءِ دیدارا، پاکیں روضہ ءِ رکسارا۔ اے ہم گردش ءِ حالات انت، پاکیں قادر ءِ حکمات انت، سرجم منشأ ءِ آ ذات انت، بحر عبرت ءِ آیات انت، مئے کرد ءِ تہاریں چات انت، شومیں بندہ ءِ نیات انت۔ گاہے آسمان قہرے بیت، ڈوکالا گزب بہرے بیت، گہگاہے زمین چنڈے بیت، اللہ ءِ عذاب ونڈے بیت، یا رب چم منی گوں ارسان، گریواناں شپی چار پاسان، آماچاں بدیں وسواسان، قرباناں تئی چکاسان۔ مارا گار کتگ رکاسان، شیطان دروریں ہناسان، چارموٹ بدیں پاگاسان، دیراں چہ ہدائے درسان۔ یا رب چہ طفیل ہاسان، یا رب پہ طفیل ہاسان، ہاموش کن جہان آسان، گار کن شومک و الماسان، گرانیں محنتان کن آسان۔ لاشاری ہمے حدا دار، دستاں آسمانا بردار، یا رحمان وتیت رحمے بیار، وشیں رحمتاں پرما گوار، مئے گینا دمانے ساسار، وش کن یہ جہان بازار، وش کن یہ جہان بازار۔ منتوار۔